دی داستان۔ زین الابا ہے آل دے درداں دی داستان۔ زین الابا ہے آل دے درداں دی داستان۔ زین الابا ہے آل دے درداں دی داستان۔ بیمار نہ مگر کوں بازار کھا ڳیا۔ ایندی دوا نی پھپھیاں دا نروار کھا ڳیا۔ ایکوں ضعیف کر ݙتا، ایکوں ضعیف کر ݙتا بی بی دیاں پیشیاں۔ زین الابا ہے آل دے درداں دی داستان۔ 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 زین الابا ہے۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ لڳدے، وارث دی شبیر دی پڳ دے، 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 وارث دی ہے دنیا توں تیاری شبیر دی پڳ دے، وارث دی شبیر دی پڳ دے، وارث دی ہے دنیا توں تیاری شبیر دی پڳ دے، وارث دی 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 ہے دنیا توں تیاری شبیر دی پڳ دے، وارث دی شبیر دی پڳ دے، وارث دی ہے دنیا توں تیاری شبیر دی پڳ دے، وارث دی شبیر دی پڳ دے، وارث دی۔ توڑے نبضاں رکدیاں ویندیاں ہن، توڑے نبضاں رکدیاں ویندیاں ہن، ہے رت اکھیاں توں جاری شبیر دی پڳ دے، وارث دی شبیر دی پڳ دے، وارث دی ہے دنیا توں تیاری شبیر دی پڳ دے، وارث دی شبیر دی پڳ دے، وارث دی ہے دنیا توں تیاری شبیر دی پڳ دے، وارث دی شبیر دی پڳ دے، وارث دی۔ لایا ہتھ نبضاں تے آ باقر، ہئی ݙسدی مدام روانی، ویندا کھڑدا ہا آزاری دا، او بدن آقا نورانی۔ یاقوت برسدیاں اکھیاں توں، یاقوت برسدیاں اکھیاں توں، رنگین ہے مسند ساری شبیر دی پڳ دے، وارث دی شبیر دی پڳ دے۔ یاری شبیر پڳ دے۔ پڑھو، پڑھو۔ وارث دی شبیر دی پڳ دے، وارث دی۔ ویا چن ٻچڑا تیݙے ݙاݙے دا، نمی رڄ کے سوڳ منایا۔ اوندی مظلومی تے رووݨ دا، نمی ٻچڑا قرض سجایا۔ نہیں حسرت پوری تھئی ٻچڑا، نہیں حسرت پوری تھئی ٻچڑا، توڑے روندے عمر گزاری۔ شبیر دی پڳ دے وارث دی، شبیر دی پڳ دے وارث دی ہے دنیا توں تھئی یاری۔ شبیر دی پڳ دے وارث دی، شبیر دی پڳ دے وارث دی ہے دنیا توں تھئی یاری۔ شبیر ہتھ رکھو، ہتھ رکھو۔ میݙے اکھیاں تے جݙاں ہتھ ݙیویں، جݙاں تاتل حنک ولاویں۔ میݙا ٻچڑا میکوں ݙاݙے دا کجھ ذکر ضرور سݨاویں۔ میں کرنی تربت وچ ٻچڑا، میں کرنی تربت وچ ٻچڑا، بابے دی ماتمداری۔ شبیر دی پڳ دے وارث دی، شبیر دی پڳ دے وارث دی ہے دنیا توں تھئی یاری۔ شبیر دی پڳ دے وارث دی، شبیر دی پڳ دے وارث دی ہے دنیا توں تھئی یاری۔ شبیر دی پڳ پڑھو، پڑھو۔ وارث دی، شبیر دی پڳ دے وارث دی۔ میݙے اکھیاں تے جݙاں ہتھ ݙیویں، جݙاں تاتل حنک ولاویں۔ میݙا ٻچڑا میکوں ݙاݙے دا کجھ ذکر ضرور سݨاویں۔ میں کرنی تربت وچ ٻچڑا، میں کرنی تربت وچ ٻچڑا، بابے دی ماتمداری۔ شبیر دی پڳ دے وارث دی، شبیر دی پڳ دے وارث دی ہے دنیا توں تھئی یاری۔ شبیر بہت وارث دی، شبیر دی پڳ دے وارث دی۔ جعفر آزاری آکھا دے، آوے درد مکاوݨ والا، آوے جلدی شالا سیداں دے گھر پاک وساوݨ والا۔ باقر دے بابے دی ہووے، باقر دے بابے دی ہووے، کل دنیا تے سرداری۔ شبیر دی پڳ دے وارث دی، شبیر دی پڳ دے وارث دی ہے دنیا توں تھئی یاری۔ شبیر دی پڳ دے وارث دی، شبیر دی پڳ دے وارث دی۔ جعفر آزاری آکھا دے، آوے درد مکاوݨ والا، آوے جلدی شالا سیداں دے گھر پاک وساوݨ والا۔ باقر دے بابے دی ہووے، باقر دے بابے دی ہووے، کل دنیا تے سرداری۔ شبیر دی پڳ۔ آواز بلند تر صلوات۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ہݨ جناب دے سامݨے ماتمی سنگت انجمن غلامانِ پنجتن